أبناء بوركينا فاسو كأند ختما سماي تلمت بلي نيرو كوين جنا نيتفترو سلام زي دلي حدا عبد زلالوت أبتناي بوركينا فاسو مراحي بيتا منغستوشتي أقواني فيو شقود تعاد كحدا سب أب تحملو عايزو خانا مزناقع بوتا وشتي مستفترو كوفي لابزنا برا بريزيدنت إبراهيم تراوري شقود أغنيعي يزركب إذا بريزيدنت ون أب تدحري تغنيعو زل شقود فتسيمو يرايون نسو نتنين قوت ألوتن قابتصح أب تسعارة تنبركيخو أول حدا سب زي بلون كاميرا بزي تقات أملون بوتا مس أملاخو كعلل كاتسيلويو كوينو جنا أب دحري تشقود أغنيعو زنابرا سب نسلام زي كونس نهيوتو بحند تقيت كمنتلو كم زماتا وشتو ناقيرو ويو إذا سب نبريزيدنت إبراهيم أب كم زعي تقات أمن بحطو نكرخبو ليتمولو أب تمزناقع وشتو تحابيو زتان حسابيو نايت مزناقع بوتا جاردين سراحتنياون يكونن دانيال كين تبايدو زصواع از سلطون سلاي ناي بوركينا زيغنت زلو زيكونس امريكاو زيغا زخونن بحبو مننت اب ناي سليا سراح زركب سلايو امودا دانيال نز ناي سليا سراح سرحون بحتو زيكونس اب ناي سليا سراح كمدبن كله ناي وصا هاغرات ون مولا حاجز كم زغبرالو قال اتينا لوين ندانيال توهبو تزازون حدن طرايو حنت طيت ام ناي بريزيدنت تراور راسي كوعل مغبار طرايو دانيال سايلنسر تغطمل لشغوط نمتكواس ابت بريزيدنت راسي انصاصيروم سقنعو حدا دمصي كابت بريزيدنت افكوت اسمع از بريزيدنت ابراهيم ون غصون دحريتن كيبله حدا دمص اسمعيو نسون نعين مقتال بزح مقد تغوايسكا نابز مصيخا اخا كبل يزاربومو دانيال ابز ساعت ازي سنبد كما يكفلط كيلو كبل دما كحسب يجمر بزناي بريزيدنت زربا حسابو تسرق دانيال ون بزي تصبيه كنوتات بريزيدنت تراورة كابتن تنبركي خلو زنابرة ساعري بقلطف تلعيلو نتشقوط حيزولو زنابرة ناي دانيال إيد بحيل هاريمو نتشقوط إمن طلومو دانيال ون تسكيمو نابت بنيت يودغو دانيال حدا قنزي طبق غير سلطين ولا كوان تنبرة زي تزاربون زي فلطون نغرن تنبرة جنا بريزيدنت إبراهيم ون أب روسيا كوبا يخون سهل السلطنة برتوع تادر كم زنابرة يو نايت بريزيدنت قلطاف يخون حيلي أزي مسدمميو إبراهيم فتسيمو يزناقعن أب حيدة سكون وشتون ني إبراهيم قطوة الأخون زنابرة دانيال بحقوق كودق بمقبار نكلتيو داو ندحريت بمسار أب تمريت غيرو ويو أب ساعات نايز بريزيدنت حلو تون دمس سلس سمعو شقوط بمقناع نابت مزناقع بوتان تبزحو بريزيدنت إبراهيم دمسو عاو بمبال ولا حدا كيتكوس بمبال إذا ساب تلأخن بريك أنتالي كونن ملأختون كابنهاتو لسان كسمع دلي يكبل تزاريبو وميو دانيال ون أبت بيتا منغستاب زركب نيولك أكفل بمعتاو نبحتو نكأسر غيرو ويو إذا خفلي ولا حانت عينت برهان زياتو سلمات كام مخانون اللعلي ملوء كام امن تاهنت اينيرو أب زخفلو وشتون حانتو ومبر مزحانت تاولا كوان تنابرة أبتو ومبر ون دانيال أقارو مستو ومبر تأسيرم أبتو العلم قوت تلوو اونا خفلو وشتي كوفيديو يزركب هندبت أبدأ سلمات كفلو وشتي حانت لتشتو اللعمو نيتخفل معصون كخفت يجمر دانيال أبز ساعات زلو بوتا كفلت كيلويو إلوون بتتخفت معصو بريزيدنت إبراهيم نبحتو بزيوالا حدا غاردي خون شقوط حدا وعشاي يطرح بمحاز نابتخفلو اشتياتو ناتبي كيرون أبتت أولاد حر مقبارو اسك حجي نعلل كابي خامس إخا كبل حاتو دانيال ون كاب تخفز بولو قنع بمبال بتزحل زخون عينو نبريزيدنت إبراهيم ناتعذبه اتمالسي تفولت إخا كبل يملسالو ات بريزيدنت ون ولا انكوا تخونه حجقنا دمص خانا تقدحه كل نجر تزاربن كبل دقيمو حاتو دانيال نشتي عتيتي دحر مبالو كزارب قصله انا زمصا خلو كابلانغي كخون كله برقص ون ناي سلاي تكال تقوطير يسرح نابز زمصا خلو دما بناي واشنطن تزاز مسرتيو ات تلمز مصالو غنا كاباجانيو بريزيدنت واتر بنهاتو يدفرمي تزاز يبني ابت ساعات دما از خفل بسقطاي وحات بريزيدنت إبراهيم تراورة ون كحسب يجمر نمنتاي كوت ديبار نهتي متمنيا كبلون مسوشتو كزارب جمرة دانيال في الشخي بلمو مقنياتون سخانة زهاجر حمس مسكتب الغير كاياخا نفرنساويان بمسكواق نروسياوان اتيخا يوميخا أزيخا فلوتن حيال المرحكة تكونون بقيع خايخا كندز أكل جزاون أب سلطان كتصنح يقبأ كان قبل بمزراب ندحرت حقوق دقف بمبال كتحسبو كلخا أنا ترايدي مسلك كان عاخن مقتال تقوصركو اسكا كبابي خطا عزب استخازل لخايو أب بزوح في الشخطة زلوم تقلامات حلوتي خاتركب بجنزب تجازو بزوحات تركبو وميم نبي تمنجستن خاطون كي ترفه
ናይ ይሕለፍ ኮድ ዝሃበኒ ኣብ ቤተ መንግስቲ ከውሽጢ ዝርከብ ሰብዩ እስከ ነዚ ተዓዚብካ ሕሰብ ብምባል ናይቲ ፕሬዝደንት ኣዒንቲ ብምጥማት እዚኣቶም ንዓኻ ክቕንፅሉ ዝደልዩ ሰባት ሎማዓንቲ ምሸት እቲ መበል ካልኣይ ፈተነ ቅትለት ንኽገብሩ ኣብ ቆፀራዮም ዝርከቡ ክብል ገሊጹሉ እዩ። ኣብዚ ሰዓት ኢብራሂም ኣብ ኣዝዩ ስጋኣት ውሽጢ ኣቱ ዋላ እኳ ድምፁ ህዱእ እንተነበረ ኣዒንቱ ግና ኣዝዩ ከም እተቆጥዐ ዘርእዩ ነይሩ። ኣብቲ መዓልቲ ምሸት እውን እዚ ቤተ መንግስቲ ሙሉእ ንሙሉእ ሰላማዊ ነይሩ። እቶም ሓለውቲ እውን ኣብ በብቦቶም ጠጠው ኢሎም እዮም ዝርከቡ። ልቺ ተወልዑ እዩ ዘሎ። ቀፂሉ እውን መዓፁ ዕፅዋት እዮም። እዚ ቤተ መንግስቲ እውን ሙሉእ ንሙሉእ ኣብ ተጠንቀቕ ሓለዋ እዩ ዝርከብ። ኩሉ ነገር ስሩዕ ዘሎ እዩ ዝመስል ኮይኑ ግና ኣብዚ ቤተ መንግስቲ ውሽጢ እቲ ኩናት ተኸፊቱ እዩ ዘሎ። ፕሬዝደንት ትራኦረ ኣብቲ ናይ ውልቁ ክፍሊ ይነበረን። ንሱ እውን ልክዕ ከምቶም ናይ ሓለውቲ ዩኒፎርም ብምግባር ሽጉጥ ተዓጢቑን ገጹ ብማስክ ሸፊኑን ምስቶም ድሕንነት ነቲ ቤተ መንግስቲ ኣብ ምሕላው እዩ ዝርከብ። ኣብ ቤተ መንግስቲ ውሽጢ ካብ ዝርከቡ 3 ሰባት ወፃእ ዋላ ሓደ እቲ ፕሬዝደንት ምዃኑ ይፈለጡን ነይሮም። ፕሬዝደንት ኢብራሂም ትራኦረ ዳንኤል ተዛረቦ ምስ ሰምዐ ፈሪሑ ክሃድም ኣይመረፀን። ኳዳስ ነቲ ንዕኡ ኣሕሊፉ ዝሃቦ ንምፍላጥ ካብ ምህንጣዩ ተላዕለ ከም ዝፈርሐን ኣብቲ ክፍሊ ተሓበአን ብምምሳል ነፀላኡ ክሕዝ ወሲኑ እዩ። ኣብዚ ትልሚ እውን ኣብቲ ናይ ጸላእቱ ኣኼባ ውሽጢ ተረኺቡ ኣዒንቶም ብዓይኑ ንኽሪኦ ወሲኑ እዩ። ኣብቲ ምሸት 5:67 ከባቢ ኣብቲ ክሽነ 7 ሰባት ተኣኪቦም እዮም ነይሮም። እቶም ፍርቂ ወታደራት ክኾኑ ከለዉ እቲ ሓደ ናይ መንግስቲ ኣካልን እቲ ሓደ ድማ ኣብቲ ቤተ መንግስቲ ውሽጢ ኣብ ሕክምና ዝሰርሕ ዶክተር እዩ። እዚኣቶም 7 ሰባት ዝዘራረብዎ ዘለው ዓውታ ብዘይብሉ እዩ ነይሩ። ካብኣቶም እቲ ሓደ ነታ ታብሌት ብምውፃእ ሓደ ሓፂር መልእኽቲ ነበሎም። እቲ ካልኣይ ናይ ቅትለት ፈተነ እውን ግልፂ ገይሩ ይዛረቦም። ኣብ መንጎኦም ብዕድመ ንእሽተይ ዝኾነ ናይቲ ባክኣፕ ፈተነ ቅትለት ኣባል ዝኾነ ሉቴነንት ቡ ኣብ ፍርሒ ውሽጢ ኣትዩ ሓንሳብ እስከ ስምዑኒ ሕጂ እውን ኢብራሂም እንተፈለጠና ክብል ነቶም መሳርሕቱ ይሓቶም። እቲ ዶክተር እውን ኣስዒቡ ኣይፈልጠናን እቶም ኣሜሪካውያን ከም ዝበልዎ እዚ ስሚ ግዜ ዝወስድ እዩ ኮይኑ ግና ክሳብ ሕጂ እውን ከይሞተ ይተርፍን ክብል ብገለጻ ይዛረቦም። ኮይኑ ግና ዘይፈልጥዎ ነገር እንተነበረ ኢብራሂም ነዚ ኩሉ ነገር ኣቐዲሙ ከም ዝፈለጦን ኣብዚ ክፍሊ ውሽጢ እውን ናይ ድምፂ መቕድሒ ከም ዝገበረን ነይሩ። ሕድሕድ ዘረብኦም ቀጣይ ሰምዖ ዋላ እኳ እንተነበረ ገጾም ንኽሪኦ ግና ኣዝዩ ተኣንጥዩ። ቀሲሉ ነቲ ማዕጾ ድሕሪ ምኽፋቱ እውን ሰላሒሉ ኣብ ድሕሪቶም ጠጠው ብል። ናይ ወታደር ዩኒፎርም ስለ ዝገበረ እውን ክሳብ ዘረባ ዝጅምር ግዜ ዋላ ሓደ ይፈለጦን ጸኒሑ። ክትዛረቡ ከለኹም ተባዓት ትመስሉ ኮይኑ ግና ደናቁር ጠላማት ኢኹም ክብል ክዛረብ ይጅምር። ኩሎም ድማ ክው ኢሎም ይተርፉ። ኣብ መንጎኦም እቲ ሓደ ነቲ ሽጉጥ ከውፅኦ እኳ እንተፈተነ ኢብራሂም ግና ኣቐዲሙ ሽጉጥ ኣቕኒዑሉ ጸኒሑ እዩ። ዋላ ሓደ ተተንቀሳቒሱ ናይ መጨረሻኹም እዩ ክብል ተዛሪብዎም እዩ። እቲ ዶክተር እውን ድንግርግር ኢልዎ ነቲ ፕሬዝደንት ብምጥማት ከመይ ተሪፍካ ኢሉ እንተሓቶ ኢብራሂም ኣስዒቡ ነቲ ሻሂ ስሚ ጌርካሉ ነርካ ሓቀይ ኣነ ግና ኣይሰተኽዎን ምክንያቱ እውን ካብ ኣሜሪካ ዝለኣኽካዮ ቀንፃሊ ነዚ ኩሉ ትልምኹም ነጊሩኒ ክብል ኣስዒቡ ይዛረቦም። ሃንደበት እውን ካብቲ ክሽነ ገጽ ናይ ሰብ ኮቴ ክስማዕ ይጅምር። እቲ ዝነበረሉ ማዕጾ እውን ብሓይሊ ይግንጸል እሞ ናይ ፕሬዝደንት ኢብራሂም ትራኦረ ፍሉይ ሓይሊ ዝኾኑ ኮማንዶታትን ቀያሕትን ኣብ ዝብል ስያመ ዘለዎም ሓለውቱ ከም ውሕጅ ብበዝሒ መፂኦም እዮም። ኣብቲ ክፍሊ ውሽጢ ንዝነበሩ ጠላማት ኩሎም እውን ናሰሓቡ ካብቲ ክፍሊ ከውፅዎም ይጅምሩ። ኣብ ሰዓት ድማ እዚ ዶክተር ናብቲ ፕሬዝደንት ብምጽጋዕ ሕሹኽ ይብሎ ሓደ ዘይተረዳእካዮ ነገር ኣሎ እዚ ሕጂ ጠጠው ዘበልካዮ ሰላይ እምበሪ ነቲ ተመን ኣይኮነን ክብል ብፍሽኽታ ይዛረቦ። ኢብራሂም ናብቲ ዶክተር ብምጽጋዕ መን እዩ ክብል ሓቶ። እቲ ዶክተር እውን ናይ ባጫ ሰሓቕ እናሰሓቐ ካባይ ንላዕሊ ብርቱዕን ሓያልን ዝኾነ ሰብ ናባኻ ክጽጋዕ እዩ ክመጸካ እዩ ክብል እንትዛረቦ ኢብራሂም እውን ናብ ድሕሪት ምልስ ኢሉ ናይቶም ጠላማት ማእሰርቲ ክዕዘብ ይጅምር። ፕሬዝደንት ትራኦረ ኩል ግዜ እውን እንተኾነ ብህይወት ክሳብ ዘሎ ግዜ ንሱ ንከይህሉ ዝግበር ነገር ኩሉ ካብ ምግባር ዓደይ ይውዕሉን። ንስኻትኩም ከ ንዘለኩም ርእቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ግደፍሉይ እናበልኩ ምስቲ ናይ ኣፍሪቃውያን ጀግና እውን ኣብ ጎኑ ብምዃን ሕብረትና ነጽናዕ ክብል እፈቱ። ላይክን ሸርን ብምባል ድማ ናብ ኩሉ ንክባጻሕ ደገፍኩም ኣይፈለየኒ ክብል እፈቱ።